Assalamu alaikum ya Rasulullah wa ala alif Saby ki habibullah. My name is Muhammad Ali. I am from Pakistan, Islamabad. And abhi jo main hu Madina mein hu Masjid Nabawi ke zain mein hu aur sab ummat mere samne hai, dekhiye aap. To yahan se main aapko ek paigham dena chahta hu, Shab-e-Qadr ki mubarak dena chahta hu. Aur Shab-e-Qadr jo hai kehte ulama-e-kiram kehte hain ke isko Ramzan ke aakhri ashre mein آخری عشرے کی تاک راتوں میں ڈھونڈیں, اور جو زیادہ ہے مطلب کہ جو علماء کرام زیادہ کہتے ہیں کہ یہ 27 کی شب میں آتی ہے شب قدر. تو آج 27 کا روزہ ہے اور آج کی رات 27 رات ہے. تو اللہ تعالیٰ سے دعا کرتے ہیں سب امت کے صائم کے صدقے میں اور روزہ رسول کی جالیوں کے صدقے میں اور حضور پاک صلی اللہ علیہ وسلم کے صدقے میں ہم کو شب قدر عطا فرما. آمین ثم آمین. ہمیں شب قدر عطا فرما. آمین ثم آمین. تو دعا میں یاد رکھیے گا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ حافظ. اپنا خیال رکھیے گا.